اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله، بيدك الخير كله، إليك يرجع الأمر كله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو حي لا يموت، بيده الخير وهو على كل شيء قدير. اللهم أنت حق من ذكر وحق من عبد وأنشر من ابتغي وأرأف من ملك وأرأف من ملك وأرأف من ملك وأجود من سئل وأوسع من أعطى. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك، كل شيء هالك إلا وجهك، لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بعلمك، تطاع فتشكر وتعصى فتغفر، أقرب شهيد وأدنى حفيظ، قلت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار ونسخت الأوثار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله، واجعل الأنبياء كلهم خيرا، وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي ولوالدي واغفر يا رب لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام، اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك، وأقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك، لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين، اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين، اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين، وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين غير خزايا ولا ندامى ولا مفتونين. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره، اللهم أيد الإسلام وأنصاره، اللهم أيد الإسلام وأنصاره، وأذل الشرك وأشراره
أذل الشرك وأشراره، اللهم أذل الشرك وأشراره. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين، ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة، توفنا مسلمين والحقنا بالصالحين. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. أنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله. اے اللہ ہماری مغفرت فرما، اے اللہ ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. یا اللہ ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما، ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا دے. اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا دے. امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا دے. اے اللہ امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا دے. امت کی صلاحیتوں کو برباد ہونے سے، امت کے مالوں کی، امت کے جانوں کی، امت کے آبروں کی، امت کے دین کی. اے اللہ ہر وقت حفاظت فرما، ہر جگہ حفاظت فرما. اے اللہ ہر خیر کو ہماری طرف متوجہ، ہر شر سے، ہر فتنے سے، ہر بلا سے، ہر بیماری سے ہماری اور پوری امت کی پوری حفاظت فرما. اے اللہ ہمارے دین کی، ہمارے دین کے تمام کاموں کی پوری حفاظت فرما. اے اللہ کے ساتھ ہم میں سے ایک ایک کو اپنے دین پر اور دین کے کاموں پر قائم فرما. اخلاص بھی عطا فرما، استخلاص بھی عطا فرما، استقامت بھی عطا فرما، اور موت تک یہ معاملہ ہمارے ساتھ ہو. اور اے اللہ مرنے کا وقت آوے تو کمال ایمان پر خاتمہ نصیب فرما. اے اللہ کمال ایمان پر خاتمہ نصیب فرما، کمال ایمان پر خاتمہ نصیب فرما. موت اور ماں باپ موت میں ہمارے لیے برکت مقدر فرما. موت کے بعد کی ہلاکتوں سے حفاظت فرما. اے اللہ موت کے بعد کی ہلاکتوں سے حفاظت فرما. موت کے بعد آنے والی ابدی رحمتوں سے مالا مال فرما. اے اللہ ہمارے پریشان حالوں کی پریشانیاں دور فرما. اے اللہ ہمارے پریشان حالوں کی پریشانیاں دور فرما. ہمارے محتاجوں کی مدد فرما. ہمارے قرض داروں کو قرضوں میں سے نجات دے. حلال پاک روزیوں کے دروازے امت پر کھول دے. حرام کے رزق سے امت کی حفاظت فرما لے. اے اللہ ہمارے بیماروں کو شفا عطا فرما. اے اللہ امت بیماریوں میں ہے، امت پریشانیوں میں ہے. اے اللہ امت کی پریشانیوں کو عافیت سے بدل دے. امت کی بیماریوں کو دور فرما دے. امت کی بیماریوں کو دور فرما دے. صحت عطا فرما، سلامتی عطا فرما. جان مال کی، آبرو کی، دین کی پوری حفاظت فرما. جو خیر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانگی ہے وہ ہم سب کو عطا فرما. اور جن شعوروں سے پناہ چاہیے ان تمام شعوروں سے ہمیں اپنی پناہ میں لے لے. اے اللہ جن بھائیوں دوستوں نے دعاؤں کے لیے کہا ہے، لکھا ہے، وہ دعاؤں کے امیدوار اور متوقع ہیں. یا اللہ ان کے حق میں بھی ان کی دعائیں، ہماری دعائیں قبول فرما. ان کی جتنی جائز مرادیں ہیں وہ پوری فرما. جو پریشان ہیں ان کو پریشانیوں میں سے، جو بیمار ہیں ان کو بیماریوں میں سے، جو ناجائز طور پر گرفتار ہیں ان کو گرفتاریوں میں سے اے اللہ نجات اور عافیت عطا فرما. ہم کو دارین کی عافیت نصیب فرما، دارین کی عافیت نصیب فرما، استقامت نصیب فرما. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا رب.